እዝመጽ ወለዶ መጽዩሎ ተንሱ በአጀብ ይቀበሎ ሃይ በትዝርድኦ ዝፈልጦ መርሐባ ብልሓን ምጻ ዌልካም ቪልኮመን ቤንቬኑ ቤንቬኑ ተንበሎ ዓቦ ንግበር ሓቦ ማያውዒና እግሩ ንሕጸቦ ነብላዓዮ ነስትዮ ነጽግቦ ነማምቆ ጋብን ደርቦ ነሰንዮ ነኽብቦ በትሩባ በትጎቦ ምስ ዓበየ ኽዓጅቦ ይምሃር የጽንዓዮ የንብቦ እቲ ባህሊ እቲ ታሪኽ ዓደቦ ዓደረኻ ንብሎ ንላቦ ዓደረኻ ኣሕሊፍካ ኸይትህቦ ንሓላፍ መገዲ ንወደቦ سلام انت عنان من نيلكم عب ملع عالم كنكم نمستيات بيتنا عب مكتتال اتركبو كبرات تخطاتلتنا نايلومي سوني عسران حدن مقابيت كرتشحن عسران حدن تحستونا حيزنا قريبنا لنا سناي مكتتال عب چاينا 130 كرتن سبات السافيرا تقو عزنا برد بوينغ شوعات 130 شوعات زعينتا نفاريت كاب شمون تشح مترو حندبت كمزو دغت ማዕከናት ዜና ቻይና ጸብጽበን እታ ዋንነታ ናይ መንገድ ኣየር ኢስታን ሙኻናስ ተነግረላ ነፋሪት ኣብ ግዝኣት ጓንግዢ ኣወዲቓ እታ ነፋሪት ድሕሪ ምውደቓ ኣብቲ ዝተሓምሸሸትሉ ኸባቢ ናይ ኣስታት 4 ሄክታር መሬት ቃጸሎ ከም ዝተላዕለ ኣብቲ ኸባቢ ዝነብሩ ናይ ገጠር ህዝቢ ምስክርነቶም ሂቦም ክሳብ ሕጂ ብሰንኪ ዝሓደጋ ቁፅሪ ናይ ዝሞቱ ሰባት ኣይተፈልጠን ዘሎ እቲ ሓደጋ ኣብቲ እምባታት ዝበዝሖ ዞባ ቻይና ከም ዘጋጠመን ኣብቲ ኸባቢ ቁልጡፍ ሓገዝ ምቕራብ ኣጸጋሚ ከም ዝኾነን ተገሊጹ እታ ነፋሪት ብቕፅር በረራ ኤምዩ 5735 ናብ ጓንግዦ ትጓዓዝ ዝነበረት ነፋሪት ምዃና ዝተሓበረ ኮይኑ ብኣቆጻጸራ ሰዓት ቻይና ኣብ ሰዓታት ድሕሪ ቐትሪ ካብ ኩንሚንግ ተበጊሳ ናብ ጓንግዦ ትጓዓዝ ነይራ ተባሂሉ ኣሎ ጓንግዢ ኣብ ሰሜናዊ ዞባ ቻይና እትርከብ ኮይና ኣብ ደቡብ ምብራቕ እቲ ሃገር ኣገዳሲት ከተማ እያ ኣብዚ ሕጂ እዋን ሰብ ሞያ መድሕን ህይወት ናብቲ ኸባቢ ከም ዝተዋፈሩ ማዕከን ዜና ሲሲቲቪ ጸብጺቡ መስመር በረራ ነፈርቲ ዝከታተል መርበብ ሓበሬታ ፍላይት ራዳር 23 ናይ መወዳእታ ሓበሬታ እታ ነፋሪት ቀትሪ ሰዓት 222 ብኣቆጻጽራ ኣውሮጳ 3225 ጫማ ብራኸ ትበርር ኣብ ዝነበረትሉ ጥራይ ዝተመዝገበ ምዃኑ ይሕብር ክኢላታት ከም ዝሓበርዎ እታ ነፋሪት ዋላ እኳ ክልተ ሞተራኣ ሃንደበት ደው እንተዝብል ኣብ ሰማይ ክትንሳፈፍ ዕድል ከም ዝነበራን ጠንቂ እታ ነፋሪት ሃንደበት ክትወድቕ ዝገበራ ነገር ኣገራሚ ከም ዝኾነ ይገልጹ ቦይንግ 737 ማክስ ዝዓይነተን ነፈርቲ ኣቐዲመን ኣብ ኤስያን ኣብ ኢትዮጵያን ሓደጋ ድሕሪ ምፍጻምን ክስራሓን ከለዋ ቴክኒካዊ ጸገማት ከም ጸንሐን ምስ ተረጋገጸ ንሰማይ ከይበራ ደው ኢለን ጸኒሐን ትካል ቦይንግ ነተን 737 ማክስ ዝዓይነተን ነፈርቲ ዘድሊ ምትዕርራያት ምስ ገበረለን ግን ዳግም ናብ ስራሕ ከም ዝምለሳ ገይሩ መንገዲ ኣየር ኢትዮጵያን ኣብነት ነተን ደው ኣቢልዎን ጸንሐ ነፈርቲ ኣብዚ እዋን ውሑሳት ከም ዝኾና ንህዝቢ ንምእማን ናይ ቦይንግ ሓለፍትን ካልኦት ሰበስልጣናትን ዝሓዘት ቦይንግ 737 ማክስ ናይ ፈተነ በረራ ኣካይዱላ ነይሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ወተሃደራዊት ነፋሪት ሓይሊ ባሕሪ ኣሜሪካ ኣብ ኖርዌይ ብምሕምሻሻ ኣብ ውሽጣ ዝነበሩ 4 ተሳፈርቲ ከም ዝሞቱ ይግለጽ ኣሎ እታ ኤምቪ22ቢ ዝዓይነታ ወተሃደራዊት ነፋሪት ኣሜሪካ ኣብቲ ኣባላት ሃገራት ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ዘካየድኦ ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ ክትሳተፍ ድሕሪ ምጽንሐ ዝሓለፈ ዓርቢ ኣብ ኖርዌይ ወዲቓ ተሓምሺሻ እታ ኣብ ሰሜናዊ ዞባ ኖርዌይ ደቡብ ካብ ከተማ ቦዶ ዝወደቐት ወተሃደራዊት ሄሊኮፕተር ብሰንኪቲ ዝነበረ ሕማቅ ኩነታት ኣየር ክትዓልብ ስለ ዘይከኣለት እያ ተሓምሺሻ ሰራሕተኛታት ህይወት ኣድሕን ኖርዌይ ኣብ በረድ ብዝንቀሳቐሳ ተሽከርከርቲ ተሓጊዞም ቀዳም ኣብ ሰዓታት ናይ ንግሆ ናብቲ እታ ሄሊኮፕተር ዝወደቐትሉ ቦታ ክበፅሑ ክኢሎም ፖሊስ ናይቲ ዞባ ኣብ ዘውፅዎ መግለፂ ኩሎም ኣብታ ነፋሪት ዝነበሩ ሰባት ምማቶም ኣዝዩ ዝሕዝን እዩ ድሕሪ ምባል እቶም ግዳያት ኩሎም ኣሜሪካውያን ምዃኖም ሓቢሩ ተወሳኺ ጠንቂ ምውዳቕ ናይታ ነፋሪት መርመራ ንምግባር ዝተጀመረ ፈተነ ብሰንኪ ሕማቅ ኩነታት ኣየር ንግዜኡ ከም ዝተወንዘፈን ኩነታት ኣየር እቲ ኸባቢ ናብ ንቡር ምስ ተመልሰ ግን ዳግማይ ክጅመር ምዃኑን ተሓቢሩ ኣሎ ኣብቲ ኮልድ ሪስፖንስ ዝብል ሽም ተዋሂብዎ ኣብ ኖርዌይ ክካየድ ዝቐነየ ሓበራዊ ወተሃደራዊ ልምምድ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ካብ 27 ኣባላት ሃገራት ኪዳን ሰሜን ኣትላንቲክ ዝተዋፅኡ 30,000 ወተሃደራት ተሳቲፎም
كم زفلت كاب هاگرات سكاندينابيان عبالات نيتو زخونا هاگرات نروين دينماركن ترح قونان كلوا هاگرات فينلاندن سويدننجن زاگيت عبالنت اتوتها دراو كيدان ايكونان بزي مخنيات روسيا عبزقوان نسويدنن فينلاندن ناب نيتو نخيط امبرا ترير متنك اتاهيباتن اللا اتن هاگرات عب قداي يوكرين عفن حيزانو كوان تهلوا روسيا جن حلف حلف هلا تتناخفن كم زلا يحبر ناب النت نفرت كينات روسيا ناب كل أير سويدن بزيف قاد عتين دحر موتان سويدن كم استقطعت إذكر ناب كل زينا مثل نسجر كبرات تخطت المستيات بيتنا حبرات إمارات عرب نهزت رديئة زوعل 3 طن مجبي ناب تجري لإخاء غالف نيوز لمينستر قدات وطاء إمارات عرب بمتقاس بعصر تتشعة مقابيت كلتا شحن عسران كلتان أبزرقو حبريتا اتي بغاتتا ناب كتما مقالة زاعتوا نايمك برديئت حموش تشحن شدشتا ميتن هتساناتن دك انستيان زرقابو أم نشوعة تشح سبات نهزوز رديئت كعدة المخانو أملكتو أمباسادر إمارات عرب أب إيطوبيا محمد سالم آل راشيدي بوغنو أب زهابو مبرهي هاگرو آب تگرای نزول سب او قلولاو بقربات کتاتلو خمزلا ازز الاخزول رديئت كا اكالتي امارات عرب نسب او رديئت اتلقسو عالم لخوي بروجكت مخانو عمل كتو زحلف عمد حبرات امارات عرب بودب مقب عالم استعدله 337 طن ناي مقبي رديئت ستقال لحاجز شمون تنفرتي بمتقام ناب كتما مقلالي اخايا اتي كل 100 طن زيت بالعيز ركبو حلقت نقرات التقال لنا مقبرة ديئت نسمان شح سبات كم استعد لي قلت عسرت شمون تلت بحمشت طن ناو التحكم الناون لبدا كوفيد عسرت تشعات زركبو مستفر لي حمامات نممكات زوع الحقز كم استلعك امباسادر محمد سالم الراشيدي يقلت سبقاو قلولاو إيطوبيا بب اوانو مكتئي انت زي تغيرلو نتدرو ابي حمق كنتا زركب ابي كللات تقراي قندرن عفارن زنبر هزبن ابتو زوبا زركبو ايرتراوين سدتنياتاتن نمقماتو ابزي شقر قلولاو كودقوم كمزخيل تكالات رديئتي قلصا حبرات إمارات عرب ابتو تنكورنا كوينات اوان نمنقست إيطوبيا لعلو التهدراو دقف بفلايكا نايدرونات حقز تقبرلو خمزنبرت ببزحات وقنات كتكساسو كوانتا زنحت ابزي اوانقن نفرتا ابي كندي تبرعت نقرات نحقز زخون اخلط عينن نابي مقالة كم زخدا تقبر على كم زفلت بسنكتي ابي ايتوبيا بعلى 4 حدار كلتا شحن عسران استوى اللعكينات كل التقراي ابي تحتمول عطوائها تركب زلا بزمهنات كا حيا لقول عسبيتي بسنك حترة مقبن حكمنان هيوتهم نحدقا كابزك ألع لعلى حد عمد حليف الله محبر سبع علم نابز كل المرهنيتن مقبن كل اخ قرب مخانوكا بترقا قامي قلت انتخونه متحلالة في مسمرقن تعطي إيزا الله أبزو أوان اتناي رديئت مبتح مدب كابك المحجز حشوكوها انت تبهلي فاتي موقن أخول كم زيكونا إيز قلت كبرات تخطات التمستيات بيتنا نلومي عسران حدن مقابيت كل تشحن عسران كلتن زادة لنا يتحستو مدبنا أبزو خنزازمينا تبح بخلاء رستخصابنا الرخب سلام مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من تغراء استفال عليه تصحفات تنك أساس المسلطاتن كعدم محتساتن حيزا بذكار يسكبر أب النتر على الوضع التغرب مدى بيان كوفوت لساني من يمزع عطواني هاي سجد عني عبتا قوت ملاخي قطا وخيقنا مستلي فتحي